تربت ءَ نیشنل پارٹی ضلع کیچ ءِ چیردستی ءَ گل ءِ رہشونانی یات ءَ پرسی دیوانے برجم دارگ بوتگ۔ دلگوش کن ئے چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ پارٹی ءِ باسک مراد بخش بلوچ، چاچا محمد حیات ءُ کیپٹن محمد امین بلوچ ءِ یات ءَ پرسی دیوانے برجم دارگ بوت۔ مچی ءَ چہ پارٹی ءِ راہشوناں وتی بیران بوتگیں باسکانی ءُ پارٹی ءِ کرد ءِ سرا تران کت۔ گڈسرا ناظم الدین ایڈوکیٹ، واجہ ابوالحسن ءُ نیشنل پارٹی ءِ سروک ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ من سرپد بیں کہ تنے وقتی چوشیں موہے نیتکا کہ ما آئی ءِ بارہ رائے بدیاں، بلے اے گپ ما ضرور کناں کہ ما اپوزیشن ءِ بہرے آں ءُ اپوزیشن ءَ ہر وقت ءَ کہ چما چہ رائے گے ما وتی رائے ءَ دیاں۔ تنی وقتی مئے دیما اے پیمیں گپ نیتکا۔ البتہ اپوزیشن کہ ہر جدوجہدے کنت، نیشنل پارٹی ءِ آئی ءِ یک بہرے ءُ آ جدوجہد ءَ وتارا شامل سمجھی۔ ما وتی شہیدانی فکر ءَ را برجم بکنیں ءُ آئی ءَ را دیما ببریں تاکہ سوسائٹی ءِ توکا راستی برجا بہ بی، ایمانداری برجا بہ بی ءُ مئے کسے مقصد ءُ مول ءُ مراد ءِ جند ہمیش ایں کہ مئے رہشون شہید بوتگاں، آنی سوچ ءُ فکر ءَ ما دیما ببریں۔ تقریباً 6 ماہ آئی ءَ را پورا بوگی حکومت ءَ را۔ ءُ آئی ءِ ہچ وڑیں کارکردگی دیما نیتکا، بلکہ مخلوق بیزار انت چر حکومت ءَ، مہنگائی ایں، مخلوق ءِ مسئلہ زورگا نہ ایں، لا اینڈ آرڈر ءِ مسئلہ خراب بوتا، ترقیاتی حوالہ ہچ کار نیست ایں۔ ترا انچو محسوس نہ بی کہ عملاً پریکٹیکلی ادا گورنمنٹ است ایں۔ آیاں گوشت، مرچی مئے لہتیں سنگت جسمانی صورت ءَ مئے دیما نہ انت، بلے آیانی شریں کرد مئے دلانی تہا زندگ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔